یا صاحب العصر والزمان علیہ الصلوٰۃ والسلام، ادرکنی، ادرکنی، ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک سیدۃ النساء العالمین۔ عظیم اللہ، عزت پاک سیدہ دا صدقہ مومنین دی حاضری قبول۔ ذکر پاک اچ ٹر کے آوݨ دا، ذکر پاک دی صف عزا وچھاوݨ دا مالک اجر عظیم عطا فرمائے۔ عظیم اللہ، اپݨی عزت، عظمت، جلالت دا صدقہ، کائنات اچ جتھاں بھی کوئی علی والا کہیں تکلیف اچ ہے، مالک شفا عطا فرمائے۔ جو سفر اچ ہن، سفر بے خطر فرما۔ جو سکدن، کربلا معلیٰ دی زیارت نصیب فرما۔ سیدزادی علیل ہن، مالک صحت عطا فرما۔ مومن دا بیٹا تکلیف اچ ہے، مالک شفا عطا فرما۔ کریم اللہ، ہر بندہ نال والے کوں گواہ بݨاوے، آمین تے۔ اپݨی عزت و عظمت دا صدقہ، حقیقی آیت اللہ العظمیٰ، سر اللہ القدیم، حجاب اللہ الکبریٰ، قدرت اللہ العظمیٰ، وارث خون حسین، منتقم خون مظلومین، امام زمان علیہ الصلوٰۃ والسلام دے ظہور پاک تعجیل۔ ایں کولوں اچی آمین آکھو، لکھاں دا مجمع، آمین دی آواز تے نال والا بندہ گواہ بݨے۔ میرا اللہ، مظلوم دے آخری ساہواں دا صدقہ، اساں گناہگاراں دیاں خطاواں معاف فرما کے وقت ظہور ناصرین حجت علیہ السلام وچ شمار فرما۔ بعد ظہور پاک ولی الامر علیہ السلام دے پاک قدمین وچ شہادت نصیب فرما۔ قبولیت دعا واسطے حدیث پاک تے عمل کرو، حجت فرما رہے۔ زمین اور آسمان دے درمیان جتنے پردے ہن، جتنے حجاب ہن، او دعا دی راہ وچ حائل ہن۔ او پردے تاں ہٹدن جو دعا کرن والا دعا دے بعد آل نبی تے صلوات پڑھے تاں قبول تھی ویسی۔ اچی صلوات۔ صل علی محمد و آل محمد، عجل فرجہم و سہل مخرجہم۔ نہایت ہی واجب القدر عزت مآب سادات، غیر سادات، اجازت ہووے تو میں عصر دی نماز دیاں دعائیں، چونکہ ایݙے وݙے مجمع چ میں انہاں دے ٻاہوݨ دا انتظار کراں تو پھر ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے بعد والاں دا وقت بھی ڳیا۔ جی میں بالکل جنہاں دی توجہ میݙے والے پاسے ہے، انہاں کوں تھوڑے وقت دی ڈھیر ساری مجلس سݨاؤں۔ زندگی باقی انشاءاللہ 8 فروری خان گڑھ ڈومہ چ حاضری ہے۔ 22 کوں بھی اتھائیں ہے، 9 مارچ پھل والا۔ زندگی باقی وارث پاک کوں منظور ہے تاں انشاءاللہ میں شریف میں دیکھ نہیں، فضول غلط وعدہ نہ، میں جی ݙیکھاں میں انتے ہوساں تاں پڑھساں۔ 7 ذی الحج شریف انشاءاللہ بادشاہ پاک دا تابوت برآمد کرویساں۔ اجازت ہووے تھوڑی جی مجلس پڑھو۔ اللہ دی پاک حجت، پاک رسول دا پاک منبر۔ محلہ خواجگاں، محلہ خواجگاں۔ زندگی باقی انشاءاللہ۔ ٹردے رہو، چپ کر کے ٹرو، مہربانی کرو۔ نہیں، نہیں، آمدے بندیاں دی خیر ہے۔ اے نیاز گھنݨ والے ڳلیسن تاں خراب تھیسوں۔ اے چپ کر کے ٹرو جیویں دل لے بیٹھے۔ اللہ دی پاک حجت، اللہ دا او معصوم نمائندہ جیکوں اللہ کونوا مع الصادقین دے مصداق گھر تے صادق بݨایا۔ مالک تہاݙیاں زندگیاں دراز فرمائے۔ الہی آمین۔ منبر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، وارث دستار مصطفیٰ، منبر تے جلوہ فگن، نانے دی امت کوں پیا آہدن، کلمہ پڑھنے والے، یاد رکھنا، ولایت علی روح العمل والعبادہ، میݙے دادے علی دی ولایت عمل اور عبادت دی روح ہے۔ نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت۔ مولا علی دے ہر کمینہ دشمن تے لعنت۔ تہاݙی حیاتی۔ مہربانی، حصہ مل ڳیا۔ حاضری مقصد، سفر وی طویل، نوکری وی کرنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جیوو، جیوو۔ مالک فرما رہے، میݙے جد پاک دی ولایت مطلقہ، عمل اور عبادت دی روح ہے۔ جیو، جیو۔ انسان دا کیتا ہویا ہر او کم کھاندی، جیکوں عمل اور عبادت آکھا ونڄے۔ کیا بات ہے۔ جیڑھا عمل و عبادت دی تعریف، ڈیفینیشن which آپ ہووے۔ جیوو، جیوو، جیوو۔ جیکوں نیک کم آکھو، اوندا مقام بدن، ولایت ہے روح۔ بڑی مہربانی۔ تھوڑے وقت دی خانے اندر ڈھیر مجلس، قبلہ۔ تھوڑے وقت دی زیادہ ساری مجلس۔ سچل سائیں، میں بسم اللہ، ہاں بالکل، گلدستہ بݨاؤں۔ عزت والا چھوٹا ویر جناب غلام عباس خان۔ بیٹا گفتگو نہیں، آپس دیاں ڳالھیں نہیں، مجلس۔ داد کدی نہیں زندگی چ منگی۔ احترام ذکر پاک دی منت کردا۔ ضروری گفتگو ہے، راہ کھلے، در کھلے۔ یا علی یا۔ جیڑھا مجلس اچ ٻاہوے، او انج ٻاہوے جیویں بندہ حجت پاک دی کچہری اچ۔ بالکل نہیں۔ مہربانی۔ بہت دور دا مسافر ہاں، مسافر حسین بادشاہ دی سفر تہاݙا مہمان۔ نتیجہ۔ جیوو، جیوو۔ ہر او کم جیڑھا نیکی ہے، عمل ہے، عبادت ہے۔ بسم اللہ۔ او ہے جسم، ولایت ہے روح۔ مثلاً نماز ہے عبادت، ولایت ہے روح۔ حج ہے عبادت، ولایت ہے۔ تھوڑا تھوڑا میں نال پڑھیندے آ۔ جیڑھا لفظ دہریندے وے نا سی، اے تہاݙا ثواب دگنا تھی ڳیا۔ سݨن والا گھندے ٻیٹھے وے، زبان توں ذکر جاری تھیا، ودھ ڳیا۔ سوچݨ توں پہلے سلام کرنا ہے۔ روزہ عبادت، یعنی روزہ بدن، ولایت، سب ٻولو۔ حج عبادت، حج بدن، ولایت روح۔ آپ جتنے سائیں سادات مجلس پاک کی تشریف فرمائے، انہاں کوں وسیلہ بݨاؤں تے مالک دی کچہری۔ صدقے، صدقے۔ کوئی ہک بندہ نہ ہوسی، دل اچ علی وسدا ہووے، زبان تے علی نام نہ آوے، ممکن نہیں۔ ہر بندے نال ڳالھ نہیں۔ یا علی علیہ السلام، بہت شکریہ۔ یا علی۔ ہر بندے نال ڳالھ نہیں، ہر بندہ ہر ڳالھ کیتے نہیں، ہر ڳالھ ہر بندے کیتے نہیں۔ صدقے، صدقے۔ انہاں دی توجہ تے میں نتیجے تے آ ڳیا۔ مالک دی پاک کچہری اچ حاضری، سادات ساݙا وسیلہ، پچھے حسین دے ماتمی، پچھے مولا دے نوکر، انہاں دے وسیلے تہاݙیاں جتیاں چا کے حجت دی کچہری اچ میں درخواست کریے، مالک صرف اتنا آکھ ݙیو آ، میݙی جد پاک دی ولایت مطلقہ عمل و عبادت کیتے ضروری ہے۔ جیوو، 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 جیوو۔ فرمان اچ یقیناً حکمت ہے، تساں جو پئے فرمیندے وے بھئی عمل و عبادت دی روح ہے ولایت۔ سرکار فرمایا، ونڄو، ٻہہ کے سوچو، اللہ عقل ݙتے، قرآن وچ آکھے، عقل والے کیتے نشانیاں۔ ونڄ کے اپݨے آپ تے سوال کرو، روح تے بدن دا رشتہ کیا ہے؟ ہاں، سیت پورے، علی پورے، مظفر گڑھ، جیو بھائی۔ حیدری۔ میں بسم اللہ کراں۔ اچھا، امیر ممکنات دی ولایت دا فضائل پڑھدے۔ تہاکوں سارے ذاکر قصیدہ خوان قصیدے دا شعر پڑھدے آہدے نہیں، میں شعر پڑھ کے چہرے پڑھساں۔ اے صرف شاعری نہیں قبلہ سئیں، اے صرف ذاکری نہیں۔ امیر ممکنات دا قول ہے، حکم پاک ہے۔ مالک فرما رہے ہیں، پیشانی دل کا آئینہ ہے۔ جو اتھاں ہووے، او اتھاں ظاہر تھیسی۔ چلو چیک کریے، علی پڑھ کے اتھاں کیا تھیندا ہے، اتھاں کیا لکھیندا ہے۔ سئیں، ایݙے اجتماع اچ میں آکھاں میں ہر بندے کوں ݙیہدا پیاں، ممکن نہیں۔ جتنے نگاہ دی زد اچ ہن، اتھاں میں الحمدللہ موسم سارا ٹھیک ہے۔ اور میں ڳالھ اس واسطے کیتی ہے، میں نہیں آکھاں، علی آکھے، کلر والی زمین وچ بی نہ سٹو، پھل نہ ݙیسی۔ کمینے کوں میݙا فضائل نہ سݨاؤ، برداشت نہ کریسی۔ ہتھ سلامت۔ باجماعت ہتھ علم دی شبیہ ہووے، پڑھو قرآن حیدری۔ کیا بات۔ میں بسم اللہ کراں۔ اچھا کیوں علی کیوں فرمائے؟ ایݙی سوکھی سئیں ایں دور دی مثال ہے۔ ہاں جی، ایں دور دی سب توں آسان مثال ہے۔ ایں بازار چوں 2-3 گھنٹے بعد مجلس مکدی ہے، کھیر گھنو، ݙدھ، شاپر اچ گھر گھن ونڄو۔ کہیں پردہ دار کوں آکھو میں بازاروں ہوٹل توں کھیر گھن آیاں، اے کسے برتن اچ رکھݨے۔ پردہ دار فوراً آکھسی، ہک منٹ ٻچڑا انتظار کر، پہلے برتن دھواواں، ول ݙدھ رکھاں۔ کیوں اماں جی؟ اماں ہوری فرمیسن، ٻچڑا ݙدھ اللہ دا نور ہے، گندے بھانڈے اچ پھٹ ویسی، گندے بھانڈے اچ ݙدھ نہیں رہندا، پلیت ظرف اچ علی کڈھاندا ہے۔ کیا ٻولݨا اچا حیدری۔ بہت شکریہ جی، بے شک ٹھیک ہے۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ایں واسطے میرا دل ہے اتنا جو جی۔ واہ، واہ، واہ۔ غلام عباس خان اتنا لکھی پئے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ اچھا، ہݨ میکوں جواب ݙیو۔ داد تھی ڳئی۔ سچل سائیں پئے آہدن مجلس تھی ڳئی، یقیناً تھی ڳئی۔ جیو، جیو۔ پیغام پہنچ ڳیا۔ جیو۔ مجلس مکمل۔ سوال ہے، جسم تے روح دا رشتہ کیا ہے؟ صدقے، صدقے۔ اچھا، آسان کراں جواب، ٻچے سوکھا ݙیویں۔ روح جسم وچوں نکل ونڄے، جسم کیا ہے؟ مردہ۔ صرف مردہ نہیں۔ واہ، واہ۔ جیڑھی اتھوں آواز آئی ہے، وہ مکمل ہے۔ صرف مردہ ہوندا تاں خیر آہی۔ ہاں۔ چلو، ہور کھولاں ڳالھ۔ اے ٻاہر ہک ڳلی، اڄ ہے مجلس۔ میرا خیال ہے سندھ تک دا مجمع ہے۔ پورے ملک دے عزادار میکوں نظر پئے آندے۔ تے اے ڳلی چوں پئے گزردے ہن ݙو بزرگ، سائیں تساں وے، تہاݙے نال اے ہن، تساں ݙٹھا او پچھلی ڳلی اچ کتا مریا پیا ہئی۔ انہاں ہک ٻئے کوں آکھیا، یار مجلس ہے، ایہا راہ ہے، ملک دے عزادار گزرسن تے کتا مردا پئے۔ انہاں نے ݙو ٻچیاں کوں سݙ مارے، ٻچڑا قریب آؤ، اے کتے کوں گھسیٹ کے، گھیل کے، ایکوں او کچرے چ وڳاؤ۔ انہاں چھوہراں مرے کتے دیاں ڄنگھاں نپیاں۔ کچرے چ سٹیا۔ ول او آئے، سائیں، اساں تاں سݨنی ہئی مجلس۔ مرے ہوئے کتے کوں ہتھ لائے سے۔ واہ واہ۔ غسل کر رہا ہوں۔ انہاں آکھیا نہیں، بس جیویں اڳے کریندے وے، وضو کرو، مجلس وچ ٻہو، غسل دی ضرورت کوئی نہیں، تہاݙا بدن پاک ہے۔ اوں ٻچیاں سوال کیتا، انہیں جواب ݙتا، خان جی پروں ہک ٻیا بندہ پیا سݨدا ہئی، اس آکھیا میں تاں ٹریاں مظفر گڑھ توں۔ تے راہ تے کسے سٹاپ تے خان گڑھ رلاں آلی، میں ݙٹھے ایمبولینس توں پیا لہندا ہئی بندے دا جنازہ۔ واہ واہ۔ انہاں نال لہاوݨ والا کوئی نہیں، ہسپتالوں مردہ گھدی آندے ہن، میں لائے نوں کو ہتھ۔ میݙے کیتے کیا حکم ہے؟ انہاں آکھیا پہلے امام بارگاہ اچ پیر نہ رکھیں، پہلے ونڄ غسل مسح میت کر، ول مجلس اچ آ۔ اوں آکھیا سائیں بندہ مومن ہئی، میں کئی دفعہ مجلس اچ ݙٹھا ہے، کئی دفعہ مسجد اچ ݙٹھا ہے، قرآن پڑھدا ݙٹھا ہے، اڄ ایݙا پلید ہے جو میں ہتھ لائے، میݙے اتے غسل واجب۔ انہاں آکھیا تیکوں پتہ نہیں اوندے بدن اچوں روح نکل ڳئی ہے۔ شاباش۔ تیݙے جیو پئے، تیݙے علم اچ جیو پئے، تیݙے علم اچ نہیں، نتیجہ اڳے، تیݙے علم اچ نہیں، اوندے بدن اچوں روح نکل ڳئی۔ سائیں روح کیا ہے؟ صدقے، صدقے، روح کیا ہے؟ ایݙی وݙی مجلس، لمبی مجلس، ایݙے چھوٹے ٹائم which کہیں نہیں پڑھنی۔ ہک حصہ مجلس دا مک ڳیا تے ٻیا شروع۔ انہاں آکھیا سائیں روح کیا ہے؟ فرمایا گھر ونڄ قرآن پڑھ۔ ہائے، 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 کیا بات ہے۔ اللہ قرآن وچ آکھے روح ہے اللہ دا امر۔ تے او جݙاں امر بدن توں جدا تھیوے، بدن اتنا پلید ہے جتنے تائیں اوندا غسل نہیں، تیں ہتھ لایا، تیݙے تے غسل تھی ڳیا واجب۔ اتھاؤں سمجھ ونڄ، حجت پئے فرمیندن، یار خدا دا ناں منو، یار مجلس سݨن آئے ہو، یار بندیاں نو۔ تہانوں صرف چٹاں تے چندے یاد ہوندن۔ میکوں ݙیکھو، مہربانی کرو تے مجلس پڑھن تے میں نتیجے تے آ ڳیا۔ تساں 10 بندیاں دی مجلس پئے خراب کریندے ہو، گھر لڳا ونڄ، قرآن پڑھ، روح ہے اللہ دا امر، امر جدا ہووے، بندہ اتنا پلید ہے جتنے تائیں اوندا غسل نہیں، تیں ہتھ لایا، تیݙے تے واجب۔ معصوم پئے فرمیندن، میݙی جد پاک دی ولایت، عمل اور عبادت دی روح ہے، جیویں بندے دے بدن اچوں اللہ دا امر نکلے، بدن پلید ہے، ایویں عبادت دے بدن اچوں ولایت نکلدا ہے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ ولایت! تاجدار لگے گا من کی مراد۔ آخری بیٹھے کھڑے بندے تک۔ نعرہ نہیں لگائے گا، بسترا اٹھا کے سیدھا رائیونڈ جائے گا۔ واہ واہ۔ نعرہ حیدری۔ سب بولو حیدری۔ جیویں انسان دے بدن اچوں اللہ دا امر نکلے بدن، ایویں عبادت دے جسم اچوں اولی الامر دی ولایت کڈھو۔ صدقے، صدقے۔ دلچسپی ہے، بیکار نہیں ہے۔ صدقے۔ ایں ولایت دی وجہ توں امیر دے گھر دا بڑا نقصان کیتا ہے۔ صدقے۔ اللہ ساݙے بھائی مستان دی زندگی کرے۔ دیر تھی ڳئی، پڑھنا میں آہی، بھائی رضوان ممبر تے لڳی آہی۔ میں 4، 4:15 ملتان شیر شاہ مندر گھن آہی۔ اتنے وݙے مجمع چ۔ شاباش بھائی، شاباش بھائی۔ ہک ہائے بھائی کرو، ہک وین کرو۔ ہک ہنج لڑے، زندگی باقی، ملاقاتاں باقی۔ ایں مجلس سمیت جتنے حکم ہن، میں ساراں تے انشاءاللہ۔ پردہ غیبت وچ خون رووݨ والے بادشاہ دی صف دے پاک وارث کوں منظور ہے تو میں اپݨے حصے دی نماز آ پڑھساں۔ ولایت دی وجہ توں ٻہوں لٹا نے علی دا گھر۔ میݙی غلام عباس خان مولا دا بڑا کمال مداح خان۔ سید، غیر سید، مخادیم مجلس پاک اچ اے ہتھ بنھ کے درخواست ہے۔ لفظ اوکھا ہے، ڄاݨدے وے، میݙا اوکھا پڑھݨ دا مزاج نہیں، پردے نال گزرݨ دی کوشش کرینداں۔ چونکہ منکر ولایت دی وکالت حمایت نہ بݨ جاوے۔ علی دی ولایت دی دشمنی اچ علی دے ٻچڑاں کوئی مارن ہے۔ صدقے تھی پووں۔ بادشاہ دیاں مریم مزاج دھیاں کوئی مارن ہے۔ جیڑھی ہک سطر میں سئیں اڄ پڑھݨ لڳا۔ کربلا دی تاریخ فیصلہ نہیں کر سڳی، پترے ٻڈھیل مارے نے۔ ہاں۔ میں صدقے تھی۔ ٹھیک فرما رہے۔ ڈھیر تھوڑا مارݨ دا فیصلہ انہاں دا تھیندے جنہاں دے مارݨ والے ہتھ ڳݨے ونڄن۔ یا حسین، یا سیدہ۔ آخری عزادار تئیں ہک مل کے ہائے کرو۔ تے میں بہت پیارے چھوٹے ویر کوں ممبر ݙے کے سلام کراں۔ جتنا کوں علی دی دشمنی اچ، جیڑھا اڄ سئیں پڑھݨ لڳا، اوکھی بݨے تاں علم تلے ویندے وے۔ ہک باب الحوائج دا آخری دکھ پڑھدا پیا ہئی میرا بھائی رضوان خان۔ میں باب الحوائج دی آخری وفا میں پڑھاں۔ کربلا تے شام دو شہر نہیں، دو مقتل ڳئین۔ کربلا بھی مقتل ہے، 11 سال توں ممبر تے روز آہدا، شام بھی مقتل۔ کربلا ٻچڑیاں دی مقتل، شام میرے مالک دیاں پاک دھیاں دی مقتل۔ ہاں، اے یا حسین بڑا وݙا عمل ہے۔ ہنج نہ پئی آندی ہووے، یا حسین آکھ، تیری ہائے آپے نکلسی۔ بڑا پیار ہے پاݨی کوں، اڄ وی تسے مسافر نال۔ جتھاں جتھاں ٻیٹھے کھڑے اندر ٻاہر کوئی عزادار ہے، جتنا کوں علی دے جتنے ٻچڑے علی دی دشمنی چ کربلا مریندے رہن، ساراں توں ڈھیر مارے نے حضرت عباس کوں۔ واہ، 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 آفرین، مرحبا۔ اجرکم من السیدہ اجرکم، سب توں زیادہ کربلا اچ جتنے پتر علی دے کٹھن، ساریاں توں ڈھیر مارا نے غازی کوں۔ چلو، روحانیت ہے، اکھاں پیاں وسدیاں تے جھولی چائی کھڑاں۔ سئیں، میݙے کول بادشاہ دے ظہور پاک دے بعد سب توں وݙی دعا مومن کیتے۔ میݙا اللہ مظلوم دے آخری ساہ دا صدقہ، انہاں رووݨ والی اکھیں کوں، ماواں بھیݨیں دھیاں سمیت کربلا دی زواری۔ اللہ تہاکوں کربلا ݙکھاوے، تہاکوں پتہ لڳسی ذاکر، جدہ ونڄو، جیڑھے ڳئے وے گواہی چا ݙیوائے۔ تے غازی دے کٹے بازواں دا صدقہ، جداں مخدوماں تہاکوں کربلا دی زواری کراوے۔ نوکر دی ڳالھ یاد آوے، دعا حق بݨے تاں کر چھڑائے۔ اتنا مارا نے حضرت عباس کوں، جیندا قد بنی ہاشم وچ سب توں اچا ہئی، اوندی قبر اصغر توں ہی چھوٹی ہے۔ یا سیدا ادرکنی فی سبیل اللہ۔ ݙو شہید ہن کربلا دے، تقسیم تاں سارے ہن۔ دیگر دے بعد تاں سارے تقسیم تھی ڳئے، جوانی ماݨے۔ بھائی جان، دیگر دے بعد جتنے کٹھے ہن، سارے تقسیم تھی ڳئے۔ ݙینہہ کوں کربلا ݙو شہید تقسیم، ہک امیر قاسم، ہک حضرت عباس۔ انہاں دی تقسیم وچ ہی فرق ہے۔ شہزادہ قاسم زین توں لہہ کے تقسیم تھئے۔ غازی گھوڑے تے ہائی تے تقسیم تھی ڳئے۔ میں ہزار زندگی قربان کراں۔ آکھاں جی ݙو سطراں۔ بسم اللہ، بسم اللہ۔ اچے ٹبے تے کھڑ کے، مشک بھر کے، جیڑھا اکبر دے پاک بابے نیزہ ݙتا ہئی، او لکھاں دی فوج کوں ݙکھا کے تے غازی نیزہ تروڑائے۔ نہ میں تیاری پڑھی ہے، نہ میں عباس بادشاہ دے ودے پڑھے۔ میݙا دل ہے، میں علی دیاں دھیاں دے ماݨ دی آخری وفا پڑھاں۔ شاباش بھائی، شاباش بھائی۔ نیزہ تروڑ کے مٹی تے سٹا نے۔ اچھا، جواب پڑھاں، بانی مجلس بھائی ہے ساݙا۔ کھڑ کے اڳاں آوݨا چاہو تاں میں راہ کݙاں نہیں روکا، آوݨا چاہو لڳے آؤ، تے کھڑ کے رووو تاں تہاݙا حق بݨدے۔ کل ڈھلی رات دے لیلے پردے چ پاک مخدوماں تہاݙے مہمان ہن۔ انہاں ساراں کیتے دعا کرائے جتنے بانیان مجلس ہو۔ میں اکھاں نال روایت پڑھی ہے، جیندے گھر زخمی سیݨ مہمان ہن، اوندی دعا اللہ دے دربار وچ رد نہیں تھیندی۔ عزادار سوال کیتے، غازی نیزہ کیوں تروڑے؟ لکھاں دی فوج کوں ترٹا ہویا نیزہ ݙکھا کے پئے آہدن، او لکھاں دا لشکر آؤ، جیندا جتنا دل ہے میکوں مارو۔ میں غازی ہتھ نہ چیساں، پر وعدہ کرو میݙے بعد علی دیاں دھیاں کوں کوئی نہ۔ الامان، الامان، الامان۔ یا حسین۔ سئیں راضی وے؟ مستان بھائی راضی وے؟ ہک ویݨ کرنا ہے تے سلام، قرض لیا۔ وقت دی تاخیر نہ ہوندی، جتنا حکم کرے آ میں پڑھاں۔ قطار مداح خواناں دی ہے تے بانی دی کوشش ہوندی ہے سئیں شام تائیں مجلس مکے۔ پتہ نہیں کتھوں کتھوں رووݨ والے ٹر آئے۔ 2، 4، 10، 100، 200 میل تھوڑا ہے۔ پردے چ انہاں ہی تاں رووݨے جنہاں مجلس مکݨ دے بعد شام ونڄݨے۔ اللہ اجعل یا بقیت اللہ، اللہ اجعل یا منتقم۔ غازی آکھے میں نہیں مریندا۔ بزدل پھر بھی ڈرے ہوئے۔ ہک ٻئے دن خالی ہتھ لڑ پیا۔ کلابیاں دا نواسہ ہے۔ اے دے نانکیاں دے لڑݨ دا انداز ہے، خالی ہتھ نال ہی فوجاں مکا چھوڑیندن۔ ٻیا فوجی آہدے، توں مار نہ مار، میں تیر مرینداں۔ کہ تیکوں کیویں تسلی ہے غازی کجھ نہ آکھسی؟ آکھے غور نال ویکھ، ایکوں لڑݨ دی اجازت ملی ہوندی، ایندی اکھ اچ ہنج نہ ہووے ہا۔ میں بڑی دیر دا پیا ݙیہداں، کݙاں مشک ݙیندا ہے، کݙاں قنات بابا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ہزار دفعہ بسم اللہ کراں۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال سمجھا کے ݙو سطراں تے ݙو ہیں۔ جیڑھا پڑھساں سمجھا کے، حوصلے نال صحیح پڑھساں۔ جتنی دفعہ میں کروڑ دفعہ صدقہ ونڄاں۔ میکوں جیکوں میں نظر آواں، ذرا ہک منٹ میکوں ݙیکھو۔ اوندے بعد جیویں دل ہے سر جھکا کر کے رووو، منہ چھپا کے رووو۔ صرف بیٹا ٹھنڈا ساہ چلاؤ، کافی ہے۔ اس ہتھ اچ علم، اسے مڈھ اچ مشک، نیزہ تروڑ کے الٹے ہتھ اچ واڳ پکڑی تے پیر رکاباں چوں آزاد کیتے۔ پہلے تیر دی دیر آئی، ساری فوج حملہ کیتا ہے۔ تبر، تیر، نیزے، گرز، تلوار، سارے وار سینے تے جھل کے غازی مشک بچیندن، پیر دی ٹھوکراں نال صفاں تروڑیندن۔ علی پور آلیو، گھوڑا بھڄدا ہے، علم لہراندا ہے، اے ہے میدان دی حالت۔ خیمے دے اندروں قنات دے اندر مٹی تے ہتھ رکھ کے عالیہ حکم ݙتا ہے، اچی تھی، میں عباس دا علم ݙیکھاں۔ ہائے تے نال آلا گواہ بݨے، جیندی دعا کݙاں قبول نہیں ہوئی، باب الحوائج دا صدقہ جھولی پھیلاوے۔ زمین بلند تھی، میں غازی دا علم ݙیکھاں۔ قنات دے اندروں مٹی بلند تھئی، عالیہ دی نگاہ علم تے، 119 بیبیاں دی نگاہ مخدومہ تے، 84 بچیاں دی نگاہ بی بی تے۔ گھوڑا بھڄدا ہے، علم لہراندا ہے، بی بی آہدن ولیا آندا ہے۔ لہراندا علم ݙسیندا ہے، میݙا غازی آندا پیا ہے۔ ہک ٹٻے نال گھوڑا پیا مڑدا ہئی، او پورے مو سائیں مہربانی فرمیسو، مرشد بابا جی مہربانی کریسو، انہیں ݙیہدے میں رہو تے مکاݨ انہاں کولوں جھلیندے رہو، پچھاں ݙیہدے ہو نا، او ول مڑ کے ݙیہدن۔ میں نہیں چاہندا ہݨ خلل آوے، ویر کوں ممبر ہی ݙیوݨا ہے، سطر تہاݙے دل دی تختی تے نقش کرنی ہے۔ ہک ماء او پتر کو نہیں ڄایا جیڑھا ہاشمی کوں سامݨے آ کے مارے۔ ہک ٹٻے نال گھوڑا پیا مڑدا ہئی۔ نخلستان اچ لکے ہوئے ہک بے غیرت، نام ہے زجر بن قیس۔ وزنی تلوار دا ݙو ہتھاں نال وار کیتا ہے تے سڄا بازو قلم۔ بڑا بھلا ہووے جنہاں ہائے کیتی ہے۔ میں سجا نہیں، میں قبلہ او ہتھ قلم تھیوݨ پڑے، بھائی جان جیندے بعد سیداں بچیا کجھ نہیں۔ اے ہتھ قلم ہویا، نقشہ یاد ہووی تاں ایں ہتھ اچ علم آئی، ایں مڈھ اچ مشک آئی، ہتھ قلم تھئے تے علم جھکیا ہے۔ اکلا علم نہیں جھکیا، پاک مخدومہ دا سر جھکیا ہے۔ 119 بیبیاں رووݨا شروع کیتا ہے۔ تھوڑی دیر بعد چھور جو فوج دا نہیں آیا نا، تھوڑی دیر بعد عالیہ سر چا کے ݙٹھا ہے، علم پیا تھیندا ہئی سدھا۔ آؤ مرتضیٰ شاہ معذرت، میں ہݨ ݙٹھا، لڳے آؤ، لڳے آؤ، لڳے آؤ، کدائیں نہیں ویندی مجلس۔ آؤ، آؤ سید، میں معافی چاہنا۔ میݙے بدھے ہتھ ݙکھائے۔ میکوں غازی دی قسم میں نہیں ݙٹھا۔ نہ تاں کݙاں نہ کھلووے ہا۔ ڈھیر کھلووݨ والی دادی دا پوتا۔ راہ ݙیوے آئے بھائی۔ غازی دے کٹے بازواں دا صدقہ سید کوں راہ ݙیوے آئے۔ بچڑے دا بݨیسو۔ بھلا ہووے۔ ہاں۔ تھوڑی دیر بس بھائی، تہاݙا کم ہے۔ تساں چپ رہو۔ اجازت سائیں۔ 5 توں 7 منٹ تے سلام۔ ویرن راضی رہسو۔ میں وت پیا معافی منگدا۔ سید توں کھڑے رہ۔ شکریہ ادا کرنا تہاݙا۔ روندے پئے آوے، عبادت چھوڑ ݙتی۔ تے تھوڑی دیر پہلے اتھائیں شور آئی، جا کوئی نہیں۔ ٻاہوݨ دی جا نہیں لبھدی۔ ہک ٻئے کوں راہ نن پئے ݙیندے۔ میں آکھیا سید ہے۔ راہ ݙے، انہاں عبادت چھوڑ ݙتی ہے تے راہ بݨائے۔ آوݨ والا مردا ہئی، راہ منگݨ والا میں مردا ہاں۔ روندے عزاداراں راہ چھوڑے، روندے تاں ٻیٹھے ہاں، راہ منگݨ والی 4 سالاں دی غریب دی دھی آئی۔ جیندے حوصلہ بھائی، حوصلہ بھائی، حوصلہ بھائی۔ بڑا حوصلہ بھائی۔ اس بچے دے نال والے نوں حوصلہ دے کے بٹھا کے۔ اٹھ کے ماتم آخری ذاکر واری کی۔ کیتا کرو، جݙاں مجلس مک پوے، ختم۔ مستان راضی رہویں، بالکل قریب توں ویݨ کرے۔ لمبا سفر ہے، نوکری باقی ویݨ کرے نا جی۔ ختم، اتنا ہی، اتنا ہی کافی۔ جیڑھا دکھاوا، ریاکاری، حسین دے ذکر نال اگر میں کراں، میرا ایہو ساہ آخری ہووے، اڳلا ساہ میکوں حسین دی پاک اماں نہ گھنݨ ݙیوے۔ نصیب اچ آئی جتنیاں ہنجوں آ ڳئیاں۔ ہک چھوٹا ویر، ہک سید سردار، ممبر ݙیواں تے سلام کر کے ٹر پواں۔ غازی گھوڑے کوں آکھے، ہتھ قلم تھی ڳئے، آکھݨا اڳے کہیں کوں کجھ ناہی، مشک اچ پاݨی ہے تے معصومہ تسی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ توں محنت کر، میں پاݨی پہنچاواں۔ 21 قدم گھوڑا بھڄے، حکم بن طفیل وار کیتا ہے تے کھٻا بازو قلم تھیا۔ یا حسین، یا حسین، سائیں۔ اڳلا لفظ آکھݨ توں پہلے چاچا منت ہے میݙی۔ چپ کرو تے لفظ سݨو، اے منت۔ ہݨ تساں میݙے اڳے ہتھ نہیں بنھݨا۔ تساں عزادارو، اللہ تہاکوں ہتھ ماتم کیتے ݙتا ہے۔ ہتھ قلم تھی ڳئے، ہر کوئی مرݨ والا۔ اساں اس انداز نال مشک سیندے نا۔ گھوڑے دی کمر تے کنڈ تے مشک۔ گھوڑے کوں آہدن، میکوں جتنا مارن توں بھڄدا رہو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ حضرت امیر مختار دے دربار وچ ہرمل کمینہ، روایت پڑھاں تے مجلس پوری۔ ہرمل آہدے، میں ترائے تیر کربلا بھارے گھن ڳیا ہاں۔ ترائے نشانے تے لڳن۔ کیکوں کیکوں مارے؟ کمینہ آہدے، پہلا تیر میں اوں ویلے اکبر دے بابے کوں مارے جݙاں گھوڑے توں ودا لہندا ہئی۔ آہدے، سب توں بھارا تیر میں حسین دے 6 مہینہ دے بچڑے کوں مارے۔ علی پور ملک دے ایݙے وݙے اجتماع اچ کیڑھا شیعہ ہائے نہ کریسی، آہدے، میݙے تریجھے تیر نال علی دیاں دھیاں دا ماݨ لتھا۔ تخت چھٹ ڳیا مختار توں، سیڑھیاں لہہ کے تماچا مارے۔ جیڑھا غازی کوں تیر مارے، کتھاں لڳا؟ اے بے حیا دے بدن تے نہیں لڳا۔ مختار آکھیا، عجیب ڳالھ کریندے، آہدے لتھا میݙے تیر نال اے تے بدن تے نہیں، ظلم کیتا۔ آہدے ہر کہیں ماریا، سارا زخمی آئی۔ گھوڑے توں نہیں لہندا۔ میں سوچے کوئی طاقت ہے، ساری مجلس دی قیمت ستر، کوئی طاقت ہے جیڑھی عباس کوں لہݨ نہیں ݙیندی۔ کمینہ آہدے، میں ایہو سوچ کے پنج قدم دے فاصلے توں ݙٹھے تاں ہاں تلے مشک لکائی ودا ہئی۔ تے گھوڑے کوں آہدا ہئی، میکوں جتنا مریسیں مشک پہنچاوݨی ہے، میݙا تسی نال وعدہ ہے۔ ہرمل آہدے، میں سوچے مشک غازی کوں لہݨ نہیں ݙیندی، میں بھارا تیر مشک اچ ماریا ہے۔ مشک پھٹی تے پاݨی لڑھیا، اس لے آہدے، ہݨ خیمے کیا کرݨے، میکوں جھکی جا تے لہا۔ آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ راضی ہو گئے؟ لہندی جا تے چھوڑ ݙتیاں ڈھیر ساریاں ڳالھیں۔ جو پڑھݨا چاہنا او ویݨ کراں، لہندی جا تے۔ ہر کہیں آکھے مدد کرو۔ ہکو بادشاہ غازی سردار ہے جئیں آکھے اللہ دے حوالے۔ میݙو نہ وے نبھ ویسی، بھیݨیں دے برقعے بچاؤ۔ غازی تاں آکھیا نہیں آوݨا، بادشاہ ٹر پئے۔ ݙو لاشاں تے ٻہوں اوکھے۔ ہک 18 سال دے بچڑے دی لاش۔ بڑی مہربانی تہاݙی مدد نال، ݙو ہنجوں آ ڳئے۔ ٻیا غازی دی لاش تے۔ اکبر دو ویندے ترائے انداز بدلے۔ غازی دو ویندے 120 دفعہ جھݨ پئے۔ کربلا دا ہک عیسائی مخبر ہے، حمید ابن مسلم، آہدے ہک ٹٻے نال جھݨن تے میں سوچے ہݨ نہیں اٹھیندے۔ بڑی دیر گزر ڳئی ہے، اڳے اکبر کھا ڳیا، ہݨ غازی مکا ڳیا ہے۔ آہدے میں ڳیا تاں جھݨے ہویا حسین زمین توں ویر دے کٹے ہوئے ہتھ چائی ٻیٹھے ہن۔ تے میں ہتھاں کوں چم چم کے آہدے ہن، اے تاں قلم تھی ڳئے، پردے کون بݨیسی؟ آفرین ہے بھائی، آفرین ہے، مرحبا، مرحبا، اجرکم علی اللہ۔ لمبا سا بھائی۔ میں ݙو لفظ دے بعد مجلس مکمل آئی۔ چھوڑ کے ٹر ونڄاں، چپ کر کے سݨو، ہک روایت پڑھاں چا۔ میں آکھیا نا غازی دی قبر چھوٹی ہئی۔ دو دفعہ تیں سوال کیتا ہے کیوں چھوٹی ہے؟ میں گزر ڳیا، تھوڑا جیہا اشارہ کراں چا۔ حسین ہتھ چا کے ٹرن تے غازی دے ہتھاں، مظلوم دے ہتھاں توں پرواز کیتا ہے۔ پرواز کر کے غریب دے پیراں نال مس تھین تے او اتھوں لاش چویݨ آئے، ترکھے نہ ٹرو، تساں ڄاݨدے ہو میݙے زخم ݙکھدے۔ صدقے تھیواں، حسین اڳے نالوں تیز قدم چائن، اوندی وجہ کیا بݨی؟ ٹٻے تے چڑھن تے حسین ݙٹھے جھکی جا تے 17 شامی تلواراں نال عالیہ دا بخت تقسیم پئے کریندے ہن۔ ہاں، شاباش، آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ لفظ تے نا جی، مشکل نال، بڑا اوکھا، سر سنبھال کے۔ شاباش بھائی، شاباش بھائی، شاباش۔ اشارہ سمجھ ونڄو تاں مرضی، نہ سمجھو، ایندی وضاحت نہ کریساں۔ بڑا اوکھا سنبھال کے ہاں نال لا کے آکھیا نے، اکھاں کھول، غریب ملݨ آ ڳئی۔ زخمی غازی پئے فرمیندن، بادشاہ، اڄ تائیں حکم اڳے ݙوجھی واری ساہ نہیں گھدا۔ اڄ مجبوری ہے۔ صدقے، صدقے۔ ہک اکھ اچ تیر ہے ٻئی اچ رت تے ریت ہے۔ اکھیں صاف کرو، میں زیارت کراں، غریب کیوں سݙائے نے۔ تیر چھکیا۔ خون صاف کیتا، امامت دا لعاب ویر دی اکھیں تے لایا تے غازی چہرہ ݙٹھا۔ من ڳیاں۔ اکبر ٹرائی تاں ݙاڑھی چٹی۔ میݙے آندے تئیں کمر جھک ڳئی۔ نوحہ امام حسین علیہ السلام دا۔ غازی دو آندے نوحہ پڑھنے، الآن انکسرت ظہری۔ ہݨ میݙی کمر ترٹ ڳئی۔ اچھا، ہک ٻیا نوحہ ہے۔ بھائی مرتضیٰ جی، ہک نوحہ امام حسین ویر دا سر چم چم کے ٻیا ہی پڑھے۔ غازی، جیڑھیاں اکھاں تیݙے ݙر توں بند نہ تھیندیاں، اڄ دے بعد او سمسن۔ جنہاں نوں تیݙے پہرے تے نندر آندی ہئی، انہاں کوں کہیں نہیں سمݨ ݙیوݨا۔ عباس، اڄ 28 سال بعد چہرہ ݙٹھئی، ہک دفعہ ویر تاں سݙ۔ روضۃ الشہداء آلے لکھدے، مظلوم آکھے بھرا سݙ، تے غازی آہدن، مالک تہاݙے حکم اڳے، اڳے آکھیم ݙوجھا ساہ کوئی نہیں، تکرار کوئی نہیں، مگر اے حکم ݙیوݨا ہے تاں مدینے آکھو۔ ماں قبر تے ہتھ رکھوا کے قسم گھدی ہئی، متاں اماں ناراض ہووے۔ فرمایا، اجڑ ڳیاں، میں امام تاں ہاں۔ جی بے شک کائنات دے امام ہو، ماں توں اجازت گھن ݙیواں؟ جی مالک گھن ݙیو۔ انج سر پکڑ کے اچا کیتا، ٻئے ہتھ دا حسین اشارہ کیتا، کائنات دے حجاب ہٹن، غازی ݙٹھے مدینہ۔ پاک نبی دی زخمی دھی دی قبر تے غازی دی اماں ہتھ رکھ کے آہدن، قبر اچ کیوں بے آرام ہو؟ غازی دی ماں فرمایا، ہک دفعہ آرام نہ کرݨ دی وجہ ݙسو۔ مخدومہ رو کے آہدن، سدھا شمال آلے پاسے نگاہ کر۔ بندہ ویکھاں جمیا شیعہ گھر تے اڄاں ہائے توں خالی ٻیٹھا ہوئے۔ غازی دی اماں ݙیکھ کے آہدن، سئیݨ وݙا ہجوم ہے، بڑی وݙی فوج ہے، لشکر دے ہتھ اچ زخمی ٻڈھڑا ہے۔ جیندی جھولی اچ زخمی جوان دا جنازہ ہے۔ بی بی آہدن، غور نال ویکھ، جیڑھا ستا پیا ہے عباس ہے، جیڑھا چائی ٻیٹھا ہے حسین ہے۔ غازی نوں حسین آکھے، ویر سݙ۔ عباس آہدے، منع کیتا ہئی ماں، اجازت ݙے، میں خالی ولی دی منت ہئی۔ بی بی آکھے، منت؟ تے غازی دی ماں ہتھ ودھائے۔ شاباش بھائی، شاباش بھائی۔ ماں راضی ہئی۔ شاباش بھائی۔ ترائے دفعہ عباس ٻولے نا، ہائے میرا مسافر بھرا۔ زلزلے آندے نے بارگاہ وچ، تساں تاں عزادار ہو تے رووݨ آئے ہو، ہائے پردیسی بھرا، ہائے میرا غریب۔ تریجھی وار بھرا نئیں سݙا تے بھرا دی جھولی اچ بھرا مک ڳیا۔ آفرین، مرحبا، اجرکم علی اللہ۔ کجھ دیر حسین روندے رہے۔ غازی آکھیا ہئی میݙی لاش نہ چویائے۔ سارا ݙینہہ بندے کوں ہنج دی خیرات نہیں ملی تاں سر چاوے۔ عباس آکھیا ہئی میکوں نہ چوائے۔ امامت دا عدل۔ اپݨے آپ کوں کھڑے آہدن، اکبر وی تاں چائے۔ نہ چاواں متاں دشمن طعنے ݙے۔ نہ گھن ونڄݨ دی اصل وجہ میں ٻول کے نہ ݙس سڳساں، نظر آندا ہوواں تے ہائے کر گھنو تاں زندگی دا رووݨ ہے۔ انج زمین تے ٻہہ کے دوویں ہتھ کمر تلے رکھ کے، یا علی آکھ کے حسین اٹھیوݨ لڳن تے جتنا ہتھاں تے ہائی اتنا چویج ڳیا۔ کروڑ سلام ہے یار، کروڑ سلام ہے۔ ایہو وجہ ہے شہادت حضرت عباس کوئی پڑھے، برآمد علم ہوسی، نال خرش و مشک۔ کجھ دیر ویر کوں روندے رہے، وت مشک تے علم گھن کے ٹر پئے۔ انتظار تاں ساریاں بیبیاں کوں ہئی نا غازی آسی۔ سب توں چوکھا انتظار ہئی جیندا مشک ہی سݙیندا ہے۔ ہر کہیں توں اڳاں کھڑی ہئی 4 سال دی پاک معصومہ۔ قنات پہلی دا پردہ ہٹیا، قدم مظلوم دا اندر آیا۔ بی بی دے ذہن اچ آئی جیویں اکبر آئے، اوویں چاچا آسی، میں پیراں اچ ٻہہ کے معافی منگساں۔ جݙاں ݙٹھا بابے دے ہتھ خالی، ہک ہتھ اچ علم، ٻئے اچ مشک تے ٻاہندے تے اٹھیندے۔ کول آ کے ہتھ چم کے آہدی ہے، بابا ہر کہیں کوں گھن آئے ہو، میݙا چاچا کیوں نہیں گھن آئے؟ سر چم کے حسین آہدن، میں کوشش بڑی کیتی ہے، میݙے کولوں تیݙا چاچا چویندا نہ۔ جیندے مذہب اچ ماتم واجب ہے، جݙاں حسین آکھے میتھوں چویندا نہ ہئی، اڄ چم کے آہدی ہے، بابا وت میکوں گھن ونڄ، چاچے کوں خیمے میں گھن آساں۔ حسین آہدن، جݙاں میں نہیں چا سڳیا، توں کیویں چیسیں؟ آہدی ہے، چاوݨ دی کیڑھی لوڑ ہے، میں سݙ مار کے ٹرساں، او پچھے لڳا آسی۔ اے ہے معجزہ، اے نہ حق ہے ہائے کرݨ دا جیویں ہݨ کیتی آ۔ باؤ مرتضیٰ غلام عباس جی، ہتھ ٻدھی کھڑا، بہت لمبی مجلس بݨ ڳئی، اتنا وقت نہ ہئی۔ ہر مداح خوان بند پڑھدا ہے۔ غازی آکھیا ہئی، میݙی لاش نہ چا، میں اکبر نہیں، میں ڳلے اچ ٻاہیں نہیں پا سڳدا، میں مدد ایویں پڑھدے۔ آؤ اصل وجہ کی آئی؟ حسین دھی کوں آہدن، نہ توں ونڄ سڳدی ہیں، نہ چاچا ول سڳدا ہئی۔ بابا میں ونڄݨا نہیں، میݙے چاچے ولݨا کوئی نہیں۔ وت ݙسو جݙاں ٹردے پئے آئے، میݙے چاچے کوئی ڳل کیتی آئی یا کوئی نہ؟ مظلوم آکھے کوئی ڳل کیتی یا کوئی نہ؟ حسین زمین تے ٻیٹھے نا، آہدن میں چاوݨ لڳا، تیݙا چاچا تڑپدا ہا۔